سائين ڳجهار ته سر مومل راڻو. هاڻي ڍاري راند مومل ۽ راڻو ٻئي کيڏڻ شروع ٿيا. مومل به راڻي سان ڍاري راند لاء آيو کيڏڻ لاء پر مرداڻا ڪپڙا پائي آيو. ويس مرداڻو ڪري اچي راڻي جي سامهون اچي ويٺو مومل. جڏهن راند شروع ٿي ته خبر پيو راڻي کي ته هي مرد ڪونهي هي ته مومل آ جيڪا مون سان راند پئي کيڏي. جڏهن راڻي کي خبر پيو ته راڻو اٿي ۽ روانو ٿي ويو. اتي هاڻي مومل جو ڳالهائڻ آ چئي ٿو ته پکي ٻولي ويو، ذات ئي نه منهنجي، پکي ٻولي ويو، ذات ئي نه منهنجي. پکي آهي چيڙي، ٻولي جو آهي اٿي، ذات جا نه ٻڌ. هاڻي مومل جو ڳالهائڻ آ ڳجهارت جي ڏيڻي ته پکي ٻولي ويو، ذات ئي نه منهنجي. هاڻي ڀڃڻي، چين چيڙي اٿي ويو، ٻڌئين نه منهنجي. چين اديون، چيڙي اٿي ويو، ٻڌئين نه منهنجي. کڻي منهنجي ڳالهه ٻڌ ها، مان ته ان کان معافي وٺڻ آيو هوس. بهانو ڍاري راند جو، پر دراصل مان آيو هوس معافي وٺڻ. پر هو منهنجي ٻڌئين نه، چڙي اٿي ويو. پر منهنجي ٻڌئين نه، سر مومل راڻو. سائين ڳجهار ٿي چوي سر مومل راڻو، جڏهن نرنا شهر ويو، ڏسي عورت کي نرنا ٿي پيو. سڀني دوستن کي هڪ عرض ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪندا ڪيو جيئن هر نئين ايندڙ وڊيو جي نوٽيفڪيشن اوهان تائين پهچندي رهي. وڏيون مهربانيون. ڳجهار ته پڙهيسيون ته جڏهن نرنا شهر ويو ڏسي عورت کي نرنا ٿي پيو سر مومل راڻو هاڻي سائين ڳجهارت جا پاوا آهن ته نرنا آهي راڻو شهر ڪاڪ عورت آهي مومل ۽ نرنا آهي عاشق هاڻي ڳجهارت جي ڀڃڻي جڏهن راڻو ڪاڪ ويو ڏسي مومل کي عاشق ٿي پيو. جڏهن راڻو ڪاڪ ويو ڏسي مومل کي عاشق ٿي پيو.